الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام أتمان أكملان على سيد الأنبياء والمرسلين وعلى كل وسائر الصالحين. نهاية ما ينبغي أن يصلوا السائلون، رضي الله عنا وعن جماعة المسلمين الحاضرين منا والغائبين، على حياء منهم والميتين، وآخر دعوانا الحمد لله رب بريسري بآواز بلند. الله تبارك وتعالى فرماوان قرآن کریم سندر آگ فرماوان اعوذ باللہ عمن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اعلام اللہ قلیلا ما تذكرون. قرآن مجید کیو سورہ شریف میں شک سورہ شریف یتنا مبارک شو سورہ نمل، سورہ نمل شو مکی در مکہ معظمہ نازل سپدمت بر حضرت رسول مکی صلی اللہ علیہ وسلم. ابتدا چھو اللہ تعالیٰ کران عطائے کریمس سورہ شریفس آگ فرماوان طاسین تلک الآیات القرآن وکتاب مبین ہدن و بشرا للمؤمنین. طاسین یم گئی حروف مقطع. اللہ تعالیٰ فرماوان تلک آیات القرآن و کتاب مبین. بے شک لاز بڑی ونیو بے شک یم چھ آیات تمی قرآن مجید یم چھ آیات تمہِ قرآن مجید یس قرآن مجید واضح یس قرآن مجید ہدان و بشرا یس ہدایت کمن خاطر کمن للمومنین ایمان والن خاطر. گویا اے مسلمانوں یہ قرآن تہی مخاطب کران یہ قرآن مز یہاں چھو اللہ تعالیٰ سن طرف واضح دلیل واضح پیغام مسلمانن ہند خاطر کہ تم سمجھن کہ قرآن مجید کیا چھو تمن نش مطالبہ کران. ای میانیو بزرگو ای میانیو دوستو اللہ تبارک و تعالیٰ کرن و رحم تو ایتی تمیتی مدین رود پرنک توفیق تہی رود بوزنک توفیق بوزت ایسے سارے نے عمل کر رو. اللہ تعالیٰ فرماوان ایت سورہ شریف اسمز امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء کسو چھو یس دل چنگریمتن ہند آلو بوزان آغا. اللہ تعالیٰ فرماوان اے مسلمانو اے بائی مانو کس چھو اللہ تعالیٰ اسور یس دل چنگرے میں تین جا آلو چھو بوزان یلی سو آلو چھس دیوان میان خدا یلی سو آلو چھس دیوان میان خدا میان خدا سختی او ردس پریشانی او ردس مصیبت او ردس غم او ردس تکلیف او ردس
ظلمن رٹس ام پتہ اللہ تعالی فرماوان یل توئی ی آلو دیوان چھو یل توئی پنیس خدایس آلو کس چھو یس تہند آلو بوزان مگر مسلمانو افسوس تو چھو کمی تس آلو دیوان تو چھو کمی تسن ذکر کرا اے مسلمانو اے واز بوزونیو علا بذکر اللہ تطمئن القلوب خبردار بوزو وار بوزو ذکر خدا کرن سوت چھو دل دنج روزا اے مسلمانو اللہ تبارک و تعالی کرن رحم گویا اللہ تعالی چھو فرمان یہ لکاہ پریشان حالہ یہ لکاہ دل چنگ رومتا یہ لکاہ دک زدہ یہ لکاہ تکلیف زدہ میں آلو دی بنا چسن تسند آلو پھیران کی بچس تسند آلو بودا حضرت امام زین العابدین رضی اللہ تمس اکثر نصف شبس مز نیرا یم وقت نہ کا ہو ساس خانہ کعبہ کس کری سس تھپ کر خانہ کعبہ کس کری سس ام پت استوان آلو یا می یجیب المضطر فی ظلمی یا اللہ نز بڑی ویڈیو ای انی کتمز بے قرار سن آلو بوزن والو ای انی گٹی مز بے قرار سن آلو بوزن والی خدای ویا کاشف الدر والبلوا مع السقم یا اللہ اس نے پتھر بو پیوسے پتھر مچھوین ون کاہ تی یارو یاور مچھوین ون کاہ تی دوست سمرائی بچھو سید سی عالو عالو دیوا ای مسلمانو پرات پیغمبرن پرات نبیان ام اللہ تعالی مبوس کر ہچن پنن پنن امہ پنن پنن جماع کیا خدایس عالو دو خدایس ناد کن آد دوت حضرت آدمن ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا لنكونن من الخاسرين آغا ربا اشکر ظلم پانے پنجن پانن پہ سنئی عفو کر سنئی در گزر کر سنئی مغفرت کر تیلی بنیئی اس خسار تلن والو نقصان تلن والو اے مسلمانو حضرت نوح جو تعالو و نوح اذ نادا من قبل فاستجبنا له فنجیناه و اہله من الکرب العظیم اللہ تعالی فرماوان یلی حضرت نوح آلو جو تیسی بروٹ کنی ایس کر اس آلو اس آلو ایس تیس اس آلو اس اجابت نجات دو تمس سیستی تمس دی جماعت استی اکی بڑی عذاب نش اکی بڑی آزمائش نش تمس دی تعال حضرت زکریا علی نبینا علیہ الصلات و زکریا اذ نادا رب رب لا تذرنی فردا وانت خیر الوارثی تاز دی تعال حضرت زکریا ان کی ایمان آغ اے نانی رب مت تراو تم کنوی کرتم عطا اولا یسروت آئیس فاستجبنا لہو ووحبنا لہو یحیا اللہ تعالیٰ فرماوان اس بوز تصد آلو عطا کر اس کو فرزن حضرت یحیا علی نبینا علیہ الصلاة والسلام اے مسلمانو یلی سختی چھ آسا یلی غم چھ آسا یلی پریشانی چھ آسا
یہ چھو انسانی فطرت کہ تم وقت چھو انسانس خدا یاد پیوا مصیبت ویزے چھو اللہ تعالی یاد پیوا مگر سو آغ یہ زانا کہ امس نا چھو میں برائی کا امس نا چھو میں برائی رب کا آغ کا یہ مسی آلو دیہا تم سی جت آلو حضرت یوسف آلو جت نسی آئدتی فی شدتی یا اللہ لازم بڑی بینیو یا اللہ آتی تھوت دولیت یا اللہ ای سختی ویزی مصیبت ویزی مدد کرن والی خود ای مصیبت ویزی مدد کرن ویا مونسی فی وحشتی یا اللہ میون غمخار چک سی میون غمخار چک سی غم و رٹس گٹ و رٹس پریشانی و رٹس مچھین سورائی کا یس بالو دبا ویا راہم غربتی ای میانی کس بچھو سی بے کس بچھو سی میں پیٹ کر رحم بے شک چکس رحم کرنو ویا کاشف قربتی ای غم کاسن والی خود ای غم کاسن والی ویا مجیب دعوتی ای نانی نالون اجابت کرن والی خود ای نانی نالون اجابت یا الہ و الہ آبائی نانی خدای مینس مالس ماجس دی خدای الہ ابراہیم و اسحاق و یعقوب حضرت ابراہیم سدی خدای حضرت اسحاق سدی خدای حضرت یعقوب سدی خدای ارحم صغر سنی یا اللہ ذات تو دلت رحم کر میں اس حالس پہ وضعف رکنی یا اللہ رحم کر میانی کمزوری پہ ام قدتن عالو و قلت حیلتی و یا حیو یا قیوم یا ذل جلال والاکرام یا اللہ ای زند خدا ای زند تھاون والی خدا یا ذل جلال والاکرام ای شان والی خدا ای کرب والی خدا ای مسلمانوں تنس تلیو سری آتو تھو کیا آشنا ونکن ساعت حسن اللہ تبارک و تعالی بوجھ آز مظلوم سند آلو محکوم سند آلو گناہگار سند آلو تلیو سری آتو تھو یہ پرمت چھمی واقعہ کہ اک آرابی اک اوس مسجد نبوی اسمز آلو آلو دیو مصیبت زدوس تکلیف زدوس غم اسس پریشانی اسس کہ یارو یاور اسس نکے ام پت اس مسجد نبوی کی سکون اسمز بیت ام پت آلو دیوان یا ذل جلال یا ذل یا ذل یوہی بوز یا آلو بوز پنیو گوش ملارک حضرت سرور کائنات فرمو حس ای عرابی ای آلو جنوالی سل تعتا منگوس کیا چھوئی منگوس قسم خدا
کور نہ یہ قبول تلو سلیو ساری اتھو تھود اس سے منگو تی کہ آج سون مددگاش فقط ذات پاک حضرت اسی پشرائی پنج تمام کامی تمس پنج تمام کار تس آلو دیوس یا زل جلال یا زل جلال یا زل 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 اے مسلمانو تمسید تعالو حضرت ابراہیم خلیل اللہ نار نمرود چھتایا ابراہیم چھپنیس خدایس منگ منگ کرا یقین چھس اعتماد چھس بروس چھس کہ اللہ تعالیٰ تراوین میں تن تنہا تم جتا نار نمرود دل تیار گو ابراہیم تروک نارس مز نارس گو گلزار حضرت ابراہیم اس پران حسبن اللہ نعم الوکیل نعم المولا حسبن اللہ نعم الوکیل حسبن اللہ حسبن اللہ حسبنا الله نعم الوكيل حسبنا الله نعم الوكيل حسبنا الله نعم الوكيل نعم المولى تاسو ته آلو حضرت یونس انگار دی شک بسم آلو جو نسلا الا انت سبحانك انی كنت من لا الہ انت سبحانك انی لا إله أنت كنت من لا إله أنت سبحانك إني لا ترمالش أنت سبحان نك إني لا إله إلا لا إله إلا فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين برحمتك يا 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 اي مسلمانو امبت جناب حضرت سروری کائنات صلی اللہ علیہ وسلم تمو کیا ہچنائی ویس اللہ تعالیٰ کیا فرمانا پنسٹیٹس پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمانا چو سعوذ باللہ وَإِذَا سَعَالَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ
أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. يا رسول الله ناز بڑے ونو یہ لحظ طيب پرسن صحاب صاحب آئی در خدمت حضرت سرور ایک آئی عرض کرو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسمن تب حض سون پروردگار چھا دور کین سچو ایس نک اگر دور چھو استموس بڑی بڑی آلو اگر نزدیک چھو استموس لت لت آلو اعلام چھو کرا اللہ تعالی عرش مجید پیٹھ فرمائیو حض اعلام کریو حض میانن بندن یا رسول اللہ کیا وَإِذَا سَعَالَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ یہ لحظ تہی پرسن مین بند میں متعلق یا رسول اللہ یہ لحظ تہی پرسن مین بند میں متعلق کس خدا چا دور کین نزدیک تو فرمائیو سہا چھو نزدیک فَإِنِّي قَرِيبٌ سہا چھو قریبی اجیب دعوت الداعی اذا دعانی اجابت شکرا پرت منگل وال سدس آل وس اجابت کرا پرت منگل وال سدس آل وس فل یستجی بولی کیا تم ماننا مسمیون یوت حکم میس کرن عبادت ولا یومن بی بی پرسن میں مین میانی نزدیک آسنک تاون یقین تمن گچھ ایمان آسن یم کتھ ہند کہ اللہ تبارک و تعالی چھ اس نزدیک کیا رسول کریم اما کت کنی اس ہچلاوا پنن صحاب سب ای مسلمانو ای واز بوزنیو مبارک چھ اس کہ ماہ ربیع الاول آ کس ریت کس عظمت وول ریت یت من تشریف اشرف ان جناب حضرت سرور کائنات روحی فدا صلی اللہ علیہ اما کس پیغمبر پریو سری لول سا محبت سا آزواریہ کے یت جامعہ مسجد مزینا اس میں ان ساری خود پسندید ناچ آلو دیو سری رسول خدا بے مثال اللہ رسول خدا بے مثال حسینہ سچوم حسینہ سچوم سگلی رو معطر سچوم مشکی سگلی رو معطر گلابا سچوم لا زلال اللہ گلابا سچوم ستعبیر جنت ستفسیر قل ستعبیر جنت تمیز کن وچون بڑ سواب اللہ اللہ تمیز کن وچون سچوم نور انور سچوم شاہی خاور سچوم نور انور مصری زہد مصری زہد رسول خدا رسول خدا یحیی چم تمنا یحیی آمد
تمنى يهيار يهي شم تمنى بپادن کرس سر نسار رسول خدا مچام انتظاری مچام مچام انتظاری یم ناوندس یم زلان یم ناوندس یم زلان رسول خدا رسول خدا آمد بهار عاشقان تا خاقان بستان شود آمد بهار عاشقان تا خاقان بستان شود آمد ندا از آسمان تا مرغ جان برآن شود آمد ندا از آسمان تا مرغ جان برآن شود صلی اللہ علیہ محمد صلی اللہ علیہ محمد صلی اللہ علیہ آمد ربیع اول در گلشن آمد ربیع اول در گلشن دو عالم بشنو زغن چو گل صلو علی محمد محمد وعلى آله صلى الله على مستغرق گناہ ہر چند عذر خواہ پج مرد چو گیا ہے باران ماں صلى الله على محمد صلى الله على محمد صلى الله على محمد وصلى الله وسلم عليه وعلى آله وأصحابه أجمعين أفضل الذكر فعلم أنه لا إله إلا الله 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 بعدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته
لا إله إلا الله محمد رسول الله. بخشو من كلماتهم سوا بس بخش أنت من ساري أماتهم بردگارا واتم كلماتهم سوا تمام شهداء جموں کشمیر بردگارا تیمن نیمی تحریک دوران شہید بردگارا تمام شہید انسان من اس والد بزرگ شہید ملت میرواز مولانا محمد بردگارا واتن کلمات و ثواب تمام حاضرین امات تمام میرواعزین واز پروینن واز بوز وینن تمام مردن تو مستوران بردگارا واتن کلمات و ثواب تمن سارنی امواتن یم پتی من یمن سوادن سورن ورن اندر یم عالم گئی واریاتیم یم میں سٹھا نزدیک اس رشتہ دار تی اس دوست تی اس احباب تی اس واز بوزوین تی اس واریات گئی یم عالم پردگارا تہین درجات تی کر بلند پردگارا تہین درجات تی کر بلند تہین درجات تی کر بلند تمام اندن یمی عالم گئی سانی درجات کر بلند بات رو سان طرف ثواب الفاتحہ ہے بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن والضالین آمین بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہم فی الکافۃ المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء والاموات انک غافر الذنوب والخطیات برحمتک یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین برادران اسلام بزرگو نوجوانو ماجو تبنیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جذبات سے سٹھا آز جامع مسجد یم ممبر محراب وچت یاد پیوان کہ بہرحال قرآن مجید سانی خاطر بہترین رہنما قرآن ہچناوا آزمائشن مز تکلیفن مز مصیبتن مز ظلمس مز کیا مسلمان سن کردار کیا گھس آس تمس کیا کرو اللہ تعالیٰ فرماوان آئے کریم سندر قل لن یصیبن الا ما کتب اللہ لنا هو مولانا وعلی اللہ فلیتوکل المؤمنین کیا ونیو اعلان کریو کانہ تہ چیز چھن گژھن تہندین زندگین مز کانہ تہ واقعہ سبج نمودار تہندین زندگین اندر مگر تہ یہ ذات پاک حضرت اللہ سوئی ہاچ تہند محافظ سوئی ہاچ تہند محافظ تمسی خدایس مز با ایمان پنن یقین محکم تھا بس کہ مسلمان ایمان نصیحت کچھ پہ کہ ہر کانہ چیز از طرف حضرت اللہ جل شان انشاءاللہ
تۄہہِ ما آسہِ راے کہِ حوصلہٕ چھُ پَس حوصلہٕ چھُ بُلنٛد اِنشاء اللہ. آز یَتھ جامع مسجِدِ منٛز چھُ جذبہ تِکیٛازِ آز ساجہِ ژورِ وٕہٕرۍ آو ییٚتہِ مےٚ نٮ۪ماز پَرنُک موقعہٕ. گۄڈنٮ۪تھٕے پٔر نٮ۪مازِ زٕ رکٲژ شُکرانہٕ اللہ تبارک و تعالیٰ سُنٛد شُکُر کہِ تۄہہِ سۭتۍ سَپُد بیٚیہِ مُلاقات. یِتھ کٔنۍ وَنان أسۍ کہِ یار زِندہ صحبت باقٕے. بہرحال کینٛہہ کَتھٕ چھِ مےٚ وَننہِ. مےٚ چھُ اُمید تُہۍ بوٗزِو غورٕ سان. خاص کر مےٚ چھُ پَتہ کہِ جذبات چھِ، احساسات چھِ، مجروح چھِ جذبات، مگر اَسہِ چھُ ہیٚچھناوان پَنُن قٲیِد تہِ جِنابِ حضرت سرورِ کاینات صلی اللہ علیہ وسلم. ہیٚچھناوان اَسہِ کہِ زِندگی ہِنٛدِس ہر مرحلَس پٮ۪ٹھ کِتھ کٔنۍ چھِ تۄہہِ زِندگی بَسر کَرٕنۍ.